السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دومی حدیث۔ اے بنگپ ءِ سرا کہ ما شما روگا اتیں، فضائل علم ءِ تہا۔ معنی ایشی کہ علم اگر مبی، گڑا بے علمی کہ آئی جاہا گی، تباہی گڑا کاینت۔ و اے بابتا دومی حدیث ءَ بچار۔ سیدنا انس رضی اللہ عنہ، قتادہ کہ آئی خاصیں شاگرد ایں، فرمان کن کہ منی استاد گرامی حضرت انس بن مالک رضی اللہ عنہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارکیں فرمان منا گوش دارائیں۔ فرمان کو، ان من اشراط الساعہ، چہ قیامت نشانیاں کہ لوٹے گڑا اے ہبراں یاد کن۔ اود چار اتاں، ادا دگہ یک نشانی گیش۔ پدا حضرت انس رضی اللہ عنہ وتی شاگردانا عجیبیں ہبرے گوشت۔ گوشتی، لأحدثنکم حدیثا، او منی بچاں، او منی روحانی بچاں، او منی شاگرداں، شمارا من چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک مبارکیں حدیثے وانینان و گوش دارائیناں کہ لا يحدثكم احد من بعدی، لا يحدثكم احد من بعدی، کہ چہ من و رند پدا اے حدیثا شما چہ دگہ صحابی یا نیش کنے۔ چہ کہ حضرت انس رضی اللہ عنہ اے دمگانی تہا آخری صحابی ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت برکتا اللہ رب العزت دراجیں زندگی دات، مال، اولاد، علم، عمل، خیر، برکت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت برکتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاصیں خدمت، مدینہ طیبہ تشریف آوری و بعد فرمان کہ من 10 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کو، 10 سال کہ مدنی زندگی آن حضرت صلی اللہ علیہ وسلم۔ فرمان کہ یک روچے من چہ اللہ رسول اے ندی، گوشت تو چیا چو کرتا؟ پرچا تو چو کرتا؟ یک روچے اے نوبت نیات۔ پرچا؟ رحمت للعالمین۔ و ہمے بو کہ حضرت انس رضی اللہ عنہ را اے شان و درجہ رستا۔ اے خاندانی ہم عجیب، کلیں بابرکتیں مردیں تا زالبول، کل، کل۔ گونشاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حرمتی ہم ہستت کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم اشانی لوگا ہمیشہ تشریف فرمایت۔ وقت یا وتی لوگ یا انس ابن مالک رضی اللہ عنہ والدہ لوگ۔ یعنی یک حرمت رضاعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں خاندان ہست۔ تو فرمانی کو کہ قیامت نشانیاں آن حضرت صلی اللہ علیہ وسلم ایگا کہ من اشکتگاں شمارا گوشاں۔ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، من اشراط الساعة، چہ قیامت نشانیاں اشیں کہ یقل العلم، علم کم تری، ویظہر الجہل، جہالت گیش کپیت و غالب بی، ویظہر الزنا، زنا و سیاہکاری چاگرد عام بیت و تئی چاگرد سرا ساہگ بی، وتکثر النساء، زالبول باز بنت، وتقل الرجال، ویقل الرجال، و مردین کم بنت، تنا اندازے کہ حتی یکون ل50 امرأة القیم الواحد، تنا اندازے کہ 50 زالبول کماش و مستر و آیانی ہزم و ہدابند یک مردمے بی۔ فرمان کو اے قیامت نشانی۔ تو اے کلیں حال و صورت حال کہ مئے شمئے دیما اہت، انشاءاللہ اے حدیث ءَ چونکہ کمکے گیشتر گپ ءِ ضرورت ایں، دیمے دیوانانی تہا انشاءاللہ اشی سرا ہبر کنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔